ਸ਼ਾਬਾਸ਼ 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 ਇੱਕ ਮਿੰਟ ਪਿੱਛੇ ਆ ਪਿੱਛੇ ਆ ਸ਼ਾਬਾਸ਼ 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 ਹੇ ਰਾਜੀ ਰਾ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੋ ਗਈ ਆਹੀ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ ਹੈਲੋ ਨਾ
بڑی مہربانی شکریہ ادا کرنا ہے جی رائے محمد آصف ڈوڈی صاحب بڑی مہربانی رائے محمد آصف ڈوڈی صاحب چنگا ایک بھی سجن کروڑ دا ہوندا ہے پورے باغ دی کیڑی لوڑ ہے بیلی ہوے تانیاں تے صاف ہوے میٹھے ٹھگ دی کیڑی لوڑ ہے تے سونے دی گور مندری وچ کسے ناگ دی کیڑی لوڑ ہے جے دے بدھیا الٹا عزت نہ تھے اس باغ دی کیڑی لوڑ ہے اے واٹ ڈی سیو ہے کالی شہد خان بلوچ چندو پشتا بڈیا سارے بھائی سارے بھائی سارے بھائی